J'espère كعشرة ديالي مع حميد معلم مثلا يساولي دار حميد يتساولي راه ميسنجر عاشور كما زول فلاك. هو زول فلاك زول فلاك الكل كنت هضر غير على ال politique. سمح لي كان دارت فك اولي وقيم كان كاين يمكن اللي مطلوب هذه قبل cette relation avec le Maroc. او هذه قبل معطوب تسويت l'Algérie، هذه قبل معطوب هذا مثني قبيليا، هذه قبل معطوب la Kabylie تيدوت ال Maroc en plus تيدوت les Algériens parce que c'est l'allié du Maroc. Mais vous êtes malade, vous êtes pas normal de cautionner ce genre de bêtises. Ce bonhomme, il est en train de vous emmener. ما تشار وسيف وزري غير ندا وكن يوان دو تشغل مرة القبائل او الا كتستحي مشي طوحه في العرض نوال اتزرم اندرت الحو اندرت الحو تيدت نغ ناثوري سكيدي في منا كوسكيدي باري مانيو la vérité est une vérité. وهكذا كيقال السوفيت دو معطوب oui j'étais là وسمت تحقر المعطوب لكن ديكري دكر غير تماس بالتقدير تماس الناس لا مش علي لا مش عمل ناس غوري ونوم الداكل من تور تفغرا من تور تفغرا يا سي تشويت غوري ونوم داكل من تور تفغرا يروح يجي دقلات خليصه لا ديسيون يخلص لسان كيقدر تكمل على ريست اقدو واكي اقدو كاع ميرا كي ساما كاكي فوالا لا رياليتي دي شوز. سلكتنا السلكه ويا عاشوري دوالي كنا تسالي حميد معلم وقيلا ولاش وسي راك ودي راك الهضره la politique وتاع الناس كسعد message التنا كان اشوي ضران اسي شفنا لقات يحيى موسى اش شفنا قد يحيى موسى قالت le 6 جانفي 1959 اضراب وخسار موسم 300 les j'aime مثلا السيريالي la page les j'aime les j'aime ديال العنوان les cœurs les partages ومن الزمرم نروح 10 رقمه موسم 385 شهداء المجاهدين 385 قد يحيى موسى شي نسا افني رحم ربي المجاهدين المسبلين مزداغ normal سلان باللي فرنسا تبيد bon الى الجماعه قال troisième quatrième لي قال légion خامي كريم بالقاسم اسمي le 5 جانفي يخدم الجماعه le 6 جانفي فرنسا ظلمت 32 soldats français هو تحيه موسى هذيك خدم الجماعه دخل انويك لنا يكون الجماعه كي bon هذاك شن bon هذاك شنو عمران علي ملاح الا كريم بالقاسم الا سليمان دهيليس الا عمرو عمران الا علي ملاح الا زعموم الا كريم بالقاسم الا خمسه les colonels l'essentiel وكاع كل جماعه كي اكو كادي يموتن سنة سنيني اتني رحمه ربي نكيني ثلاث فغا كون جا تاكي سي كاسنتينا شو ضرب كدعي موسى سي كدعي موسى تسوى في دار ما تسوى في دار تسوى في دار سوين ديري c'est dommage. سي كدوا تاع حميد معلم كما l'invitation refusée. non حميد معلم لا نسيني لا faux compte حميد معلم ديالو تمنارا. ايوا اسمك تاضي حميد معلم تعطي عند diamant وني ساعه كان diamant faux compte attention. merci merci عاشور يو تعطي عند diamant حميد معلم يسعى diamant وني ساعه حميد معلم حميد كما ما تسمحش سي وليد راه ميسنجر كان باش تكرر وكان جايونا غادي يخدم يخدم دي لايف بياض وكي قجون روح كمل اولي كاري كي ناس نفكر يوزكا تجبد عثر بعث لي سيران تجبد عثر بعث لنا الرشاد تكمل عطينا الماك الدنيا شويه غرام سي 2020 كارك دكاري دكار كار وناس كريم لاكورنوف الدواء كار لي ماكيست كود السيران سورتو تمسات الشيك ما تدفدو مخلصنا اللي يحبس les amis ياك ال président CRN les amis les makistes قلنا ال président CRN ولا قال لك نيو يكون est-ce que تشوف غير كل عارنس est-ce que تشوف غير مش قد commencer قوش ديني غير اشو قدران اشو ميرسي عاشور دينا وقرب حد راكي كشتني تربح كريم لا كورنا في نهنيا خسران ام les rachadistes ام les makistes ام les CRN CRN bon disparu خدمنا ان بظن ازكى تكشفها كلش من بعد نني اتغزا كان كيما سن خاص بعد تفغنا les insultes عاد تفغنا وين كنيت هماره دين اللي كان الدنيا ماشي دار كما تدير كما les makistes خدمت وياض كان فوسي وياض هو كان ذو اثنين منسن اثنين منسن قال ترو وني اثنين منس اللي عمر يترو bien sûr غاسل فوسي الفلان يوتي ديس ني باز كتلقى لكن تعقل فمركزيس المسن سوق تتجبد eh ben très bien super وني عاوسع كلش côté كاين اللي je suis à tes côtés corps et âme non ذاكي وتجرى كون يركزن كذا كي كذا ديني غا شو قدران شو قدران مكي دوش تاع بلجيكا مكي كفا شاكنيش بوعكوز مكي كفا ساكين مكي كفا ساكين مكي كفا ساكين مكي تروح تاكين مكي دير بوند l'histoire de مكي خرجت واخد من توك خلينا نسينا كي من باثوره باش هذا رزون عميرو c'est ça اشو يضرني قال السيارة الياس الرحماني بوعكاز فرحات مني سيد العباس سيدي فرنسا اشو يضرن بخمم بوعكاز الناس نقول فرحات مني اردينا انت ديني غاك وهذا هاد نسمع les photos خاطر تصل تنون ولا يا فوتوشوب la photo لينا كلمة ماشي شوب حميده كما حميده bon حميده ذكي اكي قار اسمح لي انا Ils sont les questions, ils sont très simples. تكذب على ما خير. انا قيمون لين قيمون لين je préfère شاستي بكام non قيمون لين اسمح لي اسمح لي راه إن Sardinien, c'est quoi la cause de la crise de 2016? Pourquoi Farhat il a tiré sur base HB? La deuxième question, la deuxième question, le bilan du GPK depuis 2011 et 2022, le Chiki Khadim, le marque, surtout que c'est l'extérieur base HB, Sardinien, l'équipe nationale kabyle, la CONIFA, est-ce qu'il est pris en charge ou pas? Et pourquoi les cotisations? Les 50 000 euros. Alors, le mémorandum, est-ce qu'il a été déposé? Est-ce qu'il mérite de confirmer? Pour quelle raison il a enregistré Hassan Ziani et chez Asdi Farhat? Pour quelle raison? Bravo, bonne question, ouais. في كلمة الغرس في كلمة الغرس. تاني merci. OK tout de suite. نعم. إذا تعمل تاع message إذا تخلي. أرجو دقيقة عاشور دقيقة كما دقيقة. oui. En 2019, ils ont créé un collectif d'avocats à Paris. Un collectif d'avocats à Paris. Et c'est où le collectif d'avocats? Est-ce que pour les faux contrats, pour les militants? C'est l'intelligent et c'est très simple à répondre à ces questions. Ah, c'est un ministre soi-disant, hein, il doit prendre ses responsabilités de répondre aux citoyens kabyles, à la demande des citoyens. Il n'a pas le choix. Quand on se prétend soi-disant ministre, on doit prendre en considération la parole du peuple. Il s'est permis d'enregistrer Hassan Ziani. Parce que je ne sais pas que ça enregistre pas favorable. D'accord, ok. Très bien. Ok, ça y est. Bah, bon. واش كمله وليك كما بعد تكمله غتكمله ديال l'affaire اللي قدران ديك دي شارلوروا قدران دي تمورس affaire شكون هذاك كي دي شارلوروا توسن الكل نسنيت الكل هاد كمله عاد هضره فلسني لهم هكا oui ما دوكاد نفكايت ما دوكاد نتيزوزو ما دوكاد نتوفير تعيشين ذاكي سوفو انا كفلسنا ولا شطو حكا شطو حكين هاد كملا غتسعدي un message ذا شو تنوارا شاكين ذا شو خدم نوارا شاكين ذا نويت نوارا شاكين امك سنني مذناكي امك تغيماني دي مذناكي ازكى ندير مي تكفي عثم سلتاكين سيارة عند الماك الرشاد ادعديغ نك ماشي لو تدوت هذيك السنة les vérités كان دينيا bien sûr les vérités كان دينيا اتي تفكر راك نواتا لما كتسيف الصح السيارة تو ديسبارين دي c'est bon ديسبارين لو كان قلنا خدمنا شو خدمنا واحد voilà. يتشال مالي فرح بابيس يتشال مالي مرحبا بيس. كل يوم عندي روح الرشاد l'a quitté la Kabylie يرفد ال bagage c'est la Kabylie. اه jamais والله ماني اه si si صديقي مالا صديقي مالا صديقي مالا والله ما يقيم. اه يا عاشور اه يا عاشور قيم tranquille قيم. non non تقرغرا تقرغرا شي حد ينهزك تقرغرا juste كي بلا شي كاين هذا غنت براد عدير فراش كاين عاود كل داك عايشين دي شالوروا في l'affaire نقدر انا كن هضره mais مفهوم حفوسني هضره غير في فراش كاين عندك الدنيا اك اين لان هذا تيزت ديك كتب ديك سوله شو دي سكسن ملك برافو عقل الدواره ياك ماشي لا رقم رقم مدن ماشي لو تدو تاع مدن ماشي الدنيا كنت وين يحوس اليمن وين يحوس اللي تكمل تستمثل voilà وين يحوس اليمن اللي تكمل تستمثل اركز c'est comme ça. زيد كان الدنيا ازكون في rendez-vous في 8 الى 9 الى قد مع الساعة الفكا كلش ودينا تنمير نوان ايضا غاز واحد نتبعت كان live دوكا دوكا تنمير نوان buonasera mon ami نروح لهنا ارجو زرا اندثن لحبابنا كيلو كيلو كشين غانا كما نيا وانت ديضلي mon cher homme de principe وين يبغى ديالي دي contacter à l'avance ميزريغ ميزريغ وذميس مزريغ دا شوز اتي تساليغ دي live il assume ses responsabilités ما ديونا ديالي كان كاكي jamais de la vie تكمص ما تكسم السر تكسم القشن ونون plein live الحمد لله يا ربي مي وضا تزرم باقي تزرم بلي تاكي la vraie victoire ناميروس تبع كنا ما تكسم القشن ونون plein live شو نو نيغوانس هيا soyons sérieux الكريم لاكورناف مسكين يخدم les lives.